Thank you.
اخي سير. اوي هنا عند بريسو. اوي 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 بيوزا وباسان خد زعلة الشدة استو بيوتي ايش كان دوره وني رسع اوي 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 انا تسكنو تسكنو مالا يخي سيبا ستسبا خوزان كل كراو شوزا المهم يتصوير خبوات توش ما تشيدي
بشه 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 اوه اوه کار اگه چه پرسی به هایی نه؟ خب اتا تو اساسه میبینه؟ نه تا باشه به چیزم اساسه دایی بامونه، ای بامونه های که دست او مرسه اوه ده مزبوره، ده بارونه، چه کنی؟ کاره نیست و تاکی باش تا به دست یا به دست تو باشه کنی بس تام برام میمیه یا سیکوری خو میشه خوش راس کنم اونو منه اونو سیم اولادی داغی بو ها؟ اونو سیم اولادی سیم اولادی دیری بو تشه خاموش روز نمه هم بیا تکور تو بدونم تو بیا تکور تو بیا تکور بیا تکور بیا تکور تا خواست میبی جلی بید بی این رو بدش پایین کنم
بياكل قتل اليوم. نجي نخش بالهوينا كورزة بأسلك دور سنين زولة علي نفط يا قوي نفط اوي خلا برشتة يبي عبر بلاسي شير وسيح شير سبت شير دام بغل توي توي راس كان فلينا علي That's not so good. بابا الان يا دايدا بوستش خوشی خوش گل هست کنسی کور آه بابا نه Nasıl temu? Ha ki no kuşu dövüştün. Silahını da özden mi dedi bana? Nasıl denmek? Nasıl denmek? Bu yaş. Nasıl denmek? O zaman to. Açı yani bu aynı koru saymayı mı oldu? Çete iyi. Ağa bile ki o meyitse kimet mi uçuyor? Simu amit plastik çevi. Nuna u simu. Hemet çevi simu. Hemet o kadar tırtın işte tırnı meyliğe. Tırnı hey düzdarı. Düzdarı. خاطرت اون به ما به حد مکمچی درد دید به من خب تام برم و جمعت حالا دین چیز نمیرش پلاسی او ده حد خید خی جمعه او بی تام برم شی خوش راز کن سید خب اوه نید برم ایده ایده راز کنم
اوه يا جنش السيفه السيفه بي مشيرتا خوش سر دو بو خود نفتی میو خاموشی بی آه ده خیال راحته ده دنام چه ده تو شو ایخوسی ده هرچی بارون بزنه ده زله هم نیره تا هوا خوبی تا ایتونه تون راس کنم خوربونی تیال برم من سرده تی چکری بابا درده ده بمون خوربونی برم لا لا باو لا يا باش کنم چه دو خبریسی نه بزار چه مریض نو بو بایتشکی نو بو
شويه ماشي بالا زوي صوتنا. Il y a longtemps. Let's take care of it.
Mete mezzo, no? Questo bianco è buono. Se questo non mi rimosse, la corte e ne vediamo rovi. Un gosto te ubi. خدا به چند یه قاچی یونه و سیمو اکی بخواه زرد ننده شید خوشتر راسه دانسید